جغلان قربان سلام، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. اگر سه قلم مواد خانه جا دارید، بأیید با هم ا شام راحت و سه سوته با همدیگر چأکونیم. احتیاج داریم به دو تا کنسرو تن ماهی که باید 20 دقیقه آب جا قشنگ بجوشانیم تا از مسمومیت جلوگیری بکنه. ای بنه پیاز بزرگ قشنگ خلالی بزنید، خکاره جا دوکنید، نمک و زردچوبه و دو تا قاشق آب بزنید تا پیاز از خامی در بأیه. در ا مرحله از روغن تن ماهی برای سرخ کردن پیاز اضافه کنیم. پیاز روغن تن ماهی امرأ قشنگ سرخ کنید. جغلان لایک و کامنت و سابسکرایب شمره یاد نشه. تا آخر ویدیو مره همراهی بکنید تا از خواص تن ماهی شمره بگم. هطو که شما دنید تن ماهی سرشار از مواد مغذیه، تأمین انرژی کونه، در ساختن عضله‌سازی خیلی مفیده. ا روزهای پرمشغله هم که کارمندان و کارگران داره، تن ماهی ایتأ غذای ساده و راحته که زود آماده به. تن ماهی که بعد از 20 دقیقه جوش بخورده، 2-3 دقیقه اجازه بدید تا از گرما دکفه، بعد اون در بازه کنید، تن ماهی به پیاز اضافه کنید. تکه‌های درشت دره تن ماهی، ایزه قاشق امرأ اونه ریزه کنید. 3-4 دقیقه زمان بدید تا پیاز و تن ماهی قشنگ به خورد همدیگر بشد. تن ماهی چون کم کالریه و پروتئین زیادی دره و حس سیری زیادی دره، ورزشکارانم خیلی علاقه دارد به تن ماهی. در ا مرحله ایتأ قاشق رب گوجه به تن ماهی اضافه کنیم. 2-3 دقیقه زمان دیم تا رب گوجه قشنگ رنگ بازه کنه. بعداً با تن ماهی و پیاز واویج دیم تا قشنگ به خورد همدیگر بشه. تن ماهی سرشار از اسیدهای چرب امگا 3. اسیدهای چرب امگا 3 هم که دنید فواید زیادی داره، هم برای چشم، هم برای قلب و هم برای سلامت مغز. تن ماهی دارای پتاسیم زیادی هم ایسه. منگنز و روی و ویتامین C هم داره. تن ماهی آنتی‌اکسیدان خیلی قوی هم ایسه که جلوگیری کنه از سرماخوردگی. دارای آهن فراوانی ایسه که آهن برای گردش خون خیلی مفیده. زاکان زیاد نمک نزنید، کسایی که فشار خون دارد. در ا مرحله دو تا دانه مرغانه‌یم به مواد اضافه کنید. اجازه بدید که سفیده خوره بگیره، بعد اون زرده‌یم بازه کنید. باب میل خودتان تنید بهش فلفل سیاه و پاپریکا هم بزنید. بعضیان دوست دارد بهش آب نارنج یا آب لیمو هم زند. تن ماهی ویتامین D هم داره که در ساختن و نگهداری استخوان خیلی کمک کنه. تن ماهی کمک کنه به جلوگیری از سکته و پیشگیری کنه از لخته شدن خون. امیدوارم که ا شام ساده و خوشمزه چأکونید و در کنار خانواده نوش جان بکنید. از اینکه تا آخر ویدیو مره همراهی بوکودید، از شما ممنونم. شیمی جان قربان باشم. شمره نوستن ننید که عجب چیزی بوسو. تن ماهی در کنار نان سنگک یا نان بربری محشر به محشر. حتماً چأکونید و نوش جان بکنید. انم از امی شام خوشمزه.